فضیل ابن عیاض فرموا رحمت اللہ علیہ ونا خمس من علامات الشقاوہ ونا پانچ چیز ہسا شو بدبختی ہز علامت ونا پانچ چیز کمیش علامت بدبختی ہز یعنی انسان نسا شو سعادت مند کی بلکہ یہ بدبختی ہز علامت یہ کت انان فضیل ابن عیاض قرآن و سنت پہ غور فکر کر فرموا گوڈنچ ہسا چھو القسوۃ فی القلب یل ہسا کس شخصس کیا دل گس سخت امس ہسا نصیحتی اثر کر أمس أسن رب سنت قرآن أثر كان إذ بيت شيخ حسين فرما من شو رحمة الله عليه وأنا شو الله تعالى فرما من شو سورة أنفال اسمه وإذا تليت عليهم آياته زادتهم إيمان إمس أسن هذا الله تعالى آيات إيمان إيمان تلاوة كرنا إيمان إيمان اسمه كذي قصان زيادة إيمان اسمه كذي قصان زيادة قصان فرما من شيخ حسين تيجو بانس بانس أخشاكس نظر دي ما ليلب قرآن بارانشوس شوس مشا إيمان اسمه زيادة قصان أغر قصان شو تي اگر نہ گسان تیل چھ ایمان صفت اس مز لگ تیس پہ یہ دل سخت گسن یس یہودن ہز علامت یہودن دی پتس دل سخت اس پہ اللہ تعالیٰ قرآن مز ذکر کران چھ تمن مدت گئی طویل تہن دل کیا گئی پتہ سخت تمن اس نصیحت پتہ نصیحت کرنے والے ہز نصیحت اثر کران وہ فرمایا یہ بد بختی ہز علامت کی کن شخص سن دل کیا گسن سخت و جمود العین بے اچ کیا لگن خوشک گسن یعنی سچ اشو مز اشی جری گسن تات چھ وجہ آسان دل سخت گسن یل دل سخت گژھ أمس اشو مز اوش تہ وسان یعنی کس مصیبت زدس تہ وچھ أمس توت اوش گسان جری کی ربس بوٹ کن تہ چھس اوش گسان اشو مز جری فرمایا سا چھ دیم بدبخت ہز علامت و قلۃ الحیا اس سے اس موضوع سے تعلق تھا وسو حیا ہس قلت مس اس حیا ہی آسان اس بی حیا زندگی گزار سوری و رغبت فی الدنیا بی اس صرف صرف مائل کو کن دنیا ہس کو اس صرف صرف دنیا ہس خاطر پلاننگ کران وطول العمل أمس أحسن زيش زيش أمي داس أمس أحسن زيب زيب بلان أحسن تهيم سكريت يا ساتن ويرين هم نفر أمس أحسن ساتن حتى ويرين هز بلان إنكو إكس إنسان أشي بادا بكر مارا إبن إني أشوف ده بار بار بوز متي واقع يا بات كون إبن رجب الحمد لله شكرا ذكر وأنا عيد وصل إستاني وأصلاف ومزواري بهيت موت زهر نماز جود واقع زهر نماز جود واقع جوتي ووت إمو ونو إكس بانو ويني إكس شخص بات سه إمامت كار یہ تو اس نے لاکھ نفر کے یعنی اس بڑے اللہ تعالیٰ سن بندومس نے ایک بندومس انہوں نے واسہ امامت کر ایم انہوں نے بخش بخش میں امامت اس یعنی بہت تواضع ایک طرح انہوں نے بخش نہیں کہ انہوں نے نفس ہوں چھو کوئی ساتھ گسان نہ چی شی خاص ہوں اخوان بھی سی شی خاص ہوں امام انہوں نے خاص ہوں مقصد ہے اس باشو وین وین نہ اندے نے کہ ہیں تے انہوں نے ٹھیک خاصا جو باسا خاصا امامت اس لیکن وہ پڑھنا وہ ظہر ہی ہوتا اثر پڑھنا وہ نہ کہ ہیں اجو اس بیا شخص اللہ تعالیٰ سن بندومس اخنی ایک بندومس زیش امید شد تایم است. چی پتا که بروز عصر استان زن. چه وقت میخوای زهر است که ببرناون عصر کی؟ اگر تیم سانیم زیش پلان ویشن، تو بانی ها عصر کی این کار نفره. فرمان محمد رسول الله صلی الله علیه و سلم فرم اکثر بنو رسول الله صلی الله علیه و سلم و اخ ریخ دست صدری. پر بنو اخ سکون جل خان. ریخ کرخ مگر امی خان مزگه نه با. پت اتی یه شیریخ اس نه ات صدریخ ات یک سایر اس بی ریخ دست. پت فرمو یا سچ ایکس انسان سوس امید کوس یز ریخ چنا ایچ ایکس انسان سوس امید یم چ ایمس ملاقات لاکت مصیبت مات سایڈ سایڈ سیم ریخ چ یس یت تو کون جلا خان چ یش ایمس موت یش ایمس کیا موت چ ایمس اڑ وتی یم امید چا سان کیا ایمس ای نی ابا ترا سای ایکس انسان اس اجن سان چتی زایو تا ایکس انسان اس موس بڑان چنا یوتا چ ایمس امید نرمز کیا گسان زیاد زیاد ایزا چونا می گوس واری چیز اسن یوتا چ ایمس محمد مالک محبت بڑان و تم لحاظ فرمان چه فضل ابن عیاض بنا یه محصه چی که بدبختی هند و علامت ایک انسان اسمز اگر ایم آسن اگر اگر اس پانس پانس پر گورو فکر گور اشیر سری چیز پانس پانس مز لبان اللہ تعالی اسمز دعا اللہ تعالی کردیم سری چیز اشنیش دور اللہ تعالی بنا ایم اش پانس نیک بخت بندو